Îro mübarek. Merhaba, hoş geldin. O müzik mi çalıyor? İdana kazandı. Bayramınız Bismillah. Estağfurullah. Ma wazife xwe kiriye mecbûr. İnsanê ku dixwazin ku îmar bikin, dixwazin ku îhya bikin. Ku ew ara bidin bisekinin, nexebitin, wê memleket xerab. Tu memleket xerab alî bir memleket ve terhiş te hevre dişewta. Gelirse. Mesela lazım xebat lazım. Gel. Bayramın kutlu olsun. Onlara da. Ya bana dememişsin. Gel kızım gel. قوي بعض مجرى شيء قولي دمولي دنا فسخ Az ve can muhtemelen sancıya çevir. Demez ki. هذا تبديل هذا صار عم شعبان. Genel Başkanı ne var ya? Zekeriya Yapıcıoğlu. نعم. نعلم من ذلك. Kübi yani. هفت ایوه جزیر خرابیه 20 انسان هاتینه لاوه کرم بیده حتی جزیر بردیه او چونه هم هاتینه و حساب چهار ماه و نیوان هم جاتیه. سلامة ربي عالم الحقيقة ونيلة. آمين كي بوي سبب بي بيزر وقوات سريوة. ربي آمين. وخذ مصيبة جوج جو دور بك إن شاء الله. بسر سر خیر خدا. خذ جو راضي به. خدا تعالی بانی و کار هواج برابی. خذ جو راضي به. اما كي جت ام مساعدة بخوزة. اه ام هي دعاء چاگن من وقت. هذا إيمان وكامل. آمین آمین. Vatan girişinde bizi beklettiler. Biz hem bizi beklettiler. روز مبارک به. خدا جو راضي به. خدا تعالی و کار هواج برابی. خدا جو راضي به. خدا تعالی خدا علی و بشي. آمین آمین. و مصیبت لسر و سر مملکت تمام راک ان شاء الله. السلام عليكم. مرحبا استغفر الله. عيد مبارك. Ezgi mübarek. وان شاء الله مبارك. السلام عليكم. مرحبا عيد مبارك. باش ان شاء الله. عيد مبارك. هذا جوازي. ان شاء الله باش ان شاء الله. هذه باشي بدن. Ez beni aziz. وكم نفس؟ Em hak nüfusun. نفس هفته. خذ الكرب. Kudüs'te razı خذ نهله. والله خذي حقي والله خذي حقي من والله مالا هزار انسان مالا خراب. والله hava tecrübe de şırnak yine yani Emir her yeki derge ve çun başkanım yani. Perişan mı? Yani yani ki واتي خدا عشيري واتي خب شو حز كرن بلكي انسان خب واد وجه ماجور بن هاتن كاتن با فرقي خانه کو خانه كاب دس كبر نا كبر. Valla zaten qası deyva mexanik yara vay cezanı. مصيبتي قلت مرة شو عبرتها بقرا تدبير جبوب جرك دي او نوع سري تدبير بس ان شاء الله دي اهم مصيبه زو بفرق هر جور جي نواش إن شاء الله. ليه مملكت هدي هدي قاب قاب بر خرابي بچو هر کسی کو مجبور شي اي وظيفه من اي شيء من وقت کو مصيبه بو عمي بو اگر قرت الدحلي تعرف ايش تعرف هذا الشيء يعني مثلا والله mesela. Ben ders başladım başkanım yani. En bu sebep yani. Tıkaz ne bu sebep? Xwedê me bêrehm. Ewla amin. Derkî xêrê veke inşallah. Xwedê me jî şiyar. Ewla Xwedê Teala me şiyar ke. Xwedê Teala wan jî islah bike. Amin. Fikir bide wan yani. Yani sona vî işî tune yani. Yani berî ku vî dest vî ew ku kar ma goş xwe bisekine. Ev karî ku kir netikare. Wî kurê hevdû nekuşti. Wî mala ser sê were. Telefon açtı. Bu Ramazan bayramdan birkaç gün önce. Bayramımız kutlu olsun. Hadi canınızı ve canınızı mübarek olsun. Hadi canınızı. İnşallah. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعظم الله أجركم وأحسن عزاءكم وغفر الله لمرحومكم وأفرغ الله صبرا على قلوبكم. إلى روح النبي صلى الله تعالى عليه وسلم ولروحه الفاتحة. الله. Cennete hoş geldin. Çavi meratı, serseri meratı.